أزول أنسو في سون وانسو في سكنت غير السريدة كيني نتصبحيت عندها أدنوال غف كرا إسالن إشودن غير وين دي ضرون ذاكيني دي تيزوجو دي تموت القبائل دي تموت الجزائر كنت عمنا دناوين بلا شك أحريشة مقارن تدويل تاكيني أيد وان دي الصبحي تاكيني غاف القديش لاجياسكا غير وان دا الصابغ على حسب المضطرين ناس أكد يعني يسالني إذ نحوش سياسية ما تبغى كان عدد نبدو دغان لاجياسكا عندها أكن تزرام تغال لي زونطرينمون والسنة كينين السكي غادي الصبحيت أدرزون يلعبن أكو ستاف تكنيكي سن غير ونارو منزل نوفمبر عندها تكمل لقداش سن يوهق سن لا طريبه كيني تاع وصفنت عندها ولاش شامبيونا من 2 مارس 2 مارس ديلين تمليليت غير جيسكا اكل الصيف يوث تمليليت راه صعب سواطاس لا دغام دي تفكير العاب ناقص البلون بسيكولوجيك إيه القديشة كيني دي غني هادي طول تسقى لا بريباراسيون كيني مال 2 مارس بلا شك على حسب فيها يسلمي دي فغن ادي لي ان ستاج مازال دي فيها سول منصب ما الا ما ديري ستاج لا جي اس كان اكيد تقارن كريستال ذي ثم عين بنيان ديال الجزائر تمنى نا ودي سيلارا مازال ودي فانا سواطاس ودي فانا سمو نصيب يبغي غادينيغ فاينيو نتراجعوا ماذا ديفر سودو نصيب المسيار يمير اطاس القريشات يديسيلين دي لا جي اس كان وداين في دي بوان شريف ملالي يوث تمليلي نس اكو معمر جبور الله شن طروان عندهم يبيد غفر وين الصوت لا جي اس كان اليوم لونترتيان وزن 15 دقائق الناس ما تبغى ما او انت نساعدهم سي سلم معناه وقبلايا الناس إما هذا الدناوين كرا لي باراف النظام ام الاكاديميه لا جي اس كان داين يبان حسب سمو المنصب باللي الاكاديميه كاينين الديلي سداو لعنايا نعني فرقانين لاعب قديم الجي اس كان لاعب قديم التربع تاعنا تمورت الجزائر تعاوننا دي القديشيس علي بالحسن شي بالون اكو قواوين لوناس دويتنا اللي قدام الاكاديميه كاينين ادي تونيت والسنه كاينين رزات وقورنا كاينين زاتنا ادخل من براتيكمون سيليكسيون نخير نلعب من العالي باش ادوالن مثل الوساطور رزات لا جي اس كان على حساب كندنا واحد 25 لاعبا راه يمكن ذي الاكاديميه كاينين ثم زوارو تخدم لا جي اس كا الاخبار اللي نظن تزرم
بعد ما تفك الطريف كيني ما تتبع الله الطريف النظام كنقارن انتنا ونكشف النقطة من بعد الطريف كيني عرفت ان الزوج مغرس عند لاجيس كان تلعب كونتر السطيف نتمنى تربح بيان سور لاجيس كان وداينا جوار بسيكولوجيك لي جوار اد المانسن من بعد كاينين اديني تمليليت تمليليت ميدي تسدون كونتر المديه وباش كذا تعدي او يكونوا اديني اسن 16 مغرس المعناس ديالها تلعب يوت تمليليت هذه الشهر كامل ماشي حاجه نسال على كل حال ولا تسيربو يعني نظن اشوف في الطريف السنه هذا ديالي على خاطر ليكيب ناسيونال تخمم روبيروكمون وتلعب تخمم قديش ينس غافا كاينين ايهم ارث يعظم هوايا كاينين ايهم ما تبغى ما ادنس اذا شدينا شريف ملال معمر جبور لاشين طروان يستقسان غير وين لا جي اس كا ديال القديشيس ادن ولي ذا شو يدينا شريف ملال لونجسترمون كاينين يدير كل لاشين طروان باش لو بارطاجي هذا سيد نسل ما تبغى شفتي كان دقيقة هذا داير تساوي المثال ديالي فوالا شفتي فوالا اسيدي نسليهم شريف ملال ذا شدينا يتملي نسكاس التليفون على حسب اكني في ولا اكو معمر جبور لاشين طروان Non, il y a un problème. Il y a un problème technique. Il y a un problème technique. Et le problème technique qui est أدنى كنهار الصح تقدر ساعتين أكل النظام خاطر الساعات تساوي النظام سورتي كان دقيقة هذه نساعدني أكل النظام من نقلتي نتجاهل في النقلة سورتي دقيقة أو تقدر ساعتين هذا voilà. Oui, on a fait ce qu'on a regretté, c'est le match qu'on a perdu contre le CAP parce qu'on pourrait revenir avec minimum un nul. Et le reste qu'on a سولفتي كان اسيد العاودة النظام بروبليم تكنيك جلي ايدونتيفيي دونك فوالا voilà. Oui, bien sûr que nous sommes sur notre tableau de match. Oui, on a fait ce qu'on a regretté, c'est le match qu'on a perdu contre le CAP parce qu'on pourrait revenir avec minimum un nul. Et le reste on a commencé la phase aller avec en France. On a gagné 2 matchs à l'extérieur. On a gagné à Tizi, on a fait un match contre Anguilla. Maintenant, nous sommes en train de on a les 4 derniers matchs, on a sur les 12 points, on a récolté 12 points. Mais nous, toujours, on ne va pas baisser les bras, on va travailler encore, c'est une équipe jeune. On a notre mot à dire, nous sommes toujours deuxième et on va travailler encore. Nous, de toute façon, on ne va pas baisser les bras. Ça, c'est sûr, vous n'avez pas baissé les bras, vous l'avez dit, c'est une équipe jeune, vous êtes deuxième au classement en général. Si je vous dis, est-ce qu'à un moment donné, vous n'étiez pas en sur-régime pour l'équipe de la JSK, les joueurs n'étaient pas en sur-régime. Est-ce que vous êtes d'accord ou pas? C'est pas
pas parce que le problème qui s'est posé, les joueurs, et là on a commencé que les joueurs ils peuvent pas résister à la pression. Il y a une grande pression pour eux. Surtout le match contre Mouloudia, on a vu beaucoup de monde au stade, tout ça. Ils n'ont pas bien réagi. Mais je pense qu'on va revenir en France. Là, il y a une trêve de 15 jours. On va travailler encore. Revenir en France, je sais qu'on a notre mot à dire. Quand on nous reste un match, on va jouer nos chances à fond. Je me rappelle en début de saison, vous l'aviez dit, Président Mellel, la JS Kabylie, cette saison ne joue pas le titre ni le podium, c'est le maintien parce que c'est une équipe qui a été recomposée. C'est une équipe où également, même si c'est vrai qu'il y a beaucoup de jeunes issus de la JSK, mais dans le même temps, vous avez dit ça va prendre du temps pour reconstruire. C'est le message que vous aviez fait passer, que vous avez passé à l'époque. Oui, et au début, c'est ça notre objectif. Le premier objectif, c'est de reconstruire une grande équipe pendant 3 ans. Nous, on a parlé, on ne veut pas mettre de la pression sur les jeunes joueurs. On a dit que le premier objectif, c'est le maintien. Maintenant, le maintien, il est atteint. Là, on va jouer encore. Il nous reste un match. On va jouer encore nos chances enfants. Et c'est jouable encore parce que là, la petite vient en mangeant et les jeunes joueurs aussi, ils veulent faire quelque chose. C'est maintenant, c'est à eux de donner à fond pour qu'on va atteindre peut-être le deuxième objectif qui est le podium. Mais nous sommes toujours sur le podium. Je pense que la JSK va revenir encore en fois. Vous êtes sur le podium, vous êtes à la deuxième place. La deuxième place, si vous terminez à la deuxième place, c'est synonyme de Champions League africaine. Est-ce que ça ne serait pas trop tôt dans vos objectifs? Oui, oui, c'est ça, mais quand même, comment dirais-je là, c'est une performance qui est venue comme ça parce qu'on a travaillé, on a axé, le nouveau entraîneur, il a axé sur l'aspect psychologique et technique qui a donné les résultats immédiatement. Là, nous aussi, on va y aller avec parce que le grand public de la GSK, il travaille encore. Et là, il est en train de pousser, ça parce que la GSK, il ne faut pas oublier, la GSK, ça fait 5 ans qu'il joue la relégation. Maintenant, notre public, il est exigeant. Il voulait placer sur le podium. Pourquoi pas, on va la deuxième place. Et encore, je veux dire, moi aussi, il nous reste 8 matchs. Si jouable, on va tout faire pour qu'on restera dans le podium. Il reste 8 matchs, 24 points en jeu. Vous êtes à 8 points du leader l'USMA d'Alger. Pour vous, la première place reste toujours jouable? Bien sûr, pour moi, c'est toujours jouable parce que le football, si le football se joue sur le rectangle, c'est toujours jouable. Alors, Président Mellel, est-ce que, je vous pose la question avec du recul, est-ce que le fait d'avoir libéré, par exemple, des joueurs durant le mercato, vous dites, est-ce que c'est pas une erreur qui a été commise? On aurait dû les garder et garder toutes nos forces. Écoute, maman, là, nous sommes à la deuxième place. Je ne les ai pas regrettés de libérer les joueurs. Au contraire, maintenant, surtout à la deuxième place, comment que je vais regretter? Je ne suis pas en train de jouer la relégation. Nous sommes en train de jouer le podium. Si on perd 2 matchs ou on fait un match nul, je ne vais pas remettre tout mon projet en cause. Écoute, au contraire, là, comment dirais-je là, la libération des joueurs qu'on a libérés a fait beaucoup de bien à l'équipe, que l'équipe a progressé. On a donné la chance aux jeunes joueurs à l'avenir. C'est l'avenir de la JSK. En d'autres termes, ce que vous dites, et c'est pour ça que je vous ai posé la question, l'équipe, le club passe avant les joueurs. C'est le message. Voilà, c'est ça. C'est la JSK qui fait les noms aux joueurs, c'est pas le contraire. فوالا نسند شريف ملال اللي جاوبن يستقسيين معمر قبور لاشين طروان عندهم فوتبول ماغازين تدويلت نخدم لاشين طروان عندهم يجاوبن طاس يستقسيين يستقسى ولكن ولا سان يعني لامبورطونس باش هذا السيد نسل ادينا كان ديرني لا جي اس كتسالين 23 مارس كاينين ترجم غير فرنسا عندنا دمليل دينا رايت ستار يوت بعد فرنسا
عندهم باش كتصيدون أرى ترزوم أردنا ود حضرم تملي ثكيني. وقبل كان نكمل بغا كان ديني كرا خاصة كان تدويلت إن كونساكرين لا جي اس كا معنا إلا قد سمك كثير كرا بوين لا كرا يغيب تكريتيكين إما رد ساعدي لي فيديو نظن ويعني نرى لا جي اس كا إلا قد تظرم باللي تدويل تكين لا شان ويب كني قام نستقبلين التلفزيون. C'est une chaîne généraliste sur le web gérée par pratiquement اليوم وحدي اللي تتجاري تساوي كاينين تراغ الولهينو ماشي يوت الحاجة كاع تراغ الولها غار ودال لا دغاتي نقوليك اسمي ولا اسم فركي جي اس كا ذاين العالم ذاين يشبحن ذاين إلا قدرت نعيون على جال لا ترونسبارونس على جال الخدمة يصحن ومع غير أين النظام لا جي اس كان لا وين النظام غادي يعاونا أين يتوخدم البنين يصحن كتعاونا أما دكوايا كيني أما دكوايا النظام مرة تروح مرة الشان كابيلينوس تلفزيون أتفهم أكثر غير شحال يبضنت كنت فيريفيا غير شحال يبضنت تسقارن شحال يديفوزا لي فيديو واحد 3000 واخيلا مواطن 3000 لي فيديو يديفوزي لي كابيلينوس تلفزيون وين تبدا في كل حاجه وين تبدا في السيرتيس وين تبدا في ودال وين تبدا في لا سوسيتي وين تبدا في نافور تساوي في كل حاجه اكزاكتومون تولا اون خزرا شحال لي فيديو ان ديفوزي تم حكايه خدمه وحدي خدمه المونتاج كاينين خدمه القريشاتي خدمه تيتر انديبوندون دونك ديفوزي اكزاكتومون 3221 لي فيديو من كل حاجه غادا داف مجلس داف اين يصوصاين داف ما يستقراحن تساوي في كل حاجه تساوي نعاون غاف فدال تساوي غدا في السرتي تساوي غدا في الدمسه غاف تغنم في حريش المره ندونيت هي رسل اولا داين يعني طارو حديث نغدين عندهم نسمحتس نتسورونجيستريغ ديك الدرطايض شيخ رشيد داكيني تمديد التزاوزو عندهم إدخار الرئيس غا فكرة نوفا أشكر سواطاس هي إلا قد تظلم لاشين كاينين كابينين التلفزيون تفتح كل حاجة عاود غاتي دا شحال دابرين وين يبغى أنا ديكي كيس داير نخدم ديوت لا بيبليسيتي في الناس لا بيبليسيتي بروب لاشين نقارد ويبغى أنا ديكي لاشين كي مرحبا يس غادي يويتي في الناس غادي يسيون نخدم نتفق في السوايع اللي قاعد مليل عندها أفيد نسجل ندير تكتيون الناس أفيد نساعدني أتوالي دلوقتي لا بغى أين العالي يعني زمرا كان وين العالي أين ندير وش زمير غارة وسايا غارة أرثما كرا يسار زنا باش هذا سنين هذيك الساعة أين نديرو هذيك الساعة أين نديرو ما تساوي غداين العالي قرات دا شحال دا بريد الناس إلا يوم الوقت قاعد شوية قاعد تموت قاعد تسلوفة تشكالت ولا الحاجة نديري أدروح ضاف لا أدكتبو كان كاش يطيح في الناس يمضبر هذا الزمن تكسل تفوك تمثالت تورا نديري السطاس مالوروزمون بداية نديري السطاس تروح ضد فين ديري كيكونش ديري هي يقول أنا نهضر فين العالم أين ولد العالي دينا إلهام العالم من بعد تسمع واني دانا أروين العالم تاكين البرانسيب تاكين لا فيلوزوفي لاشين كاينين دونك خدمات الكراتيلة أما دغاش نسكا أما داين النظام عند إلا هو العالم عند إلا لقديش العالم
كيني اتعاونا لكن زمرا خص تساوي لكن اثيدنا خدمه. إيه من بعد ما نخدم على ميزو بوان كيني ما تبغى ما ديك كملها بغا يمين كشما كاين غا تمثال في سيد نساوي او يدعو كان يون الاخبار الاخبارات اين يعني يجلس يبل العفو ربي ما سعيش عمر ما ترحم ربي يون مزياز نتملي ذاك اللي تزوجوا لا دغا لا ميزون دير تيزوجو يبل العفو ربي والسنه كاينين هذا نخدم فيديو اللي كنبدل السوق لا فيديو يسجل كاش يقارن يعني جدي عمر يقبل يرحم ربي يقبل العفو ربي يرحم ربي ونتمنى غادي يفكر ربي الصبر اولاديس نخدم ديال نوطر فيديو عندنا انا زور يدير بلالي اكد دعمر كوميديان عمر بالقدم انا استجملت اتدفن لكن هذيك كابينوز التلفزيون يند اول في الناس كيتسنن عزن تواشلتيس مثلا هذا ترزم هذا تدوالي دينا غادي يعني الساكنين الا لحزن يسنات تواشولين تواشولين بوزار في العلاش يقبل العفو ربي بوزار محمد ويدير دي حبيبهم العمر 78 سواسن غادي تونضل الساكنين ديت مقبرث الساكنين 17 فوران في الوهي 12 وزال ديت مقبرث تقمو تاع الزوز الله يرحم ربي ودي فكر ربي الصفر اي مولانيس ياك يقبل العفو ربي غني مقدم سليم العمريس 50 سواسن الله يرحم ربي ديال المنظم مازالت المنظم الله يرحم ربي دي فكر بالصفر اي مولانيس اياكلي فاضيون لافيد ديسي تواشولين مقدم تيليوين اكد حمدان يدينا يبلع فردين دي فرنسا دي باري يبرد ملاشيك جسماني الناس يظل 16 فوران كنت دم ذا خميس دوميسيل فاميليال البولفار كابتن نورين مصطفى ذي تيزوزو هذه والله اس لحد كاينين اللي تموقفات مفتوحه التمدين تنتيزوزو الله يرحم ربي ويا الانسان ودي فكر ربي الصبر اي مولانيس دوي كاينين اي الاخبارات يبغى او تداوي دي الصبحية كاينين ماشي 10 جياسكا الا وين نظن 2000 جياسكا هكذا ساونا كاين وزرق انا ميلان هذا ديني مليليث يدون تمديد كاينين انوادي ميلان الزمان هذا دناوي تمليليث ملان كرا الاخبارات اثنيد ناوي تمديد كدنوغال مولاش كنيد مليلا يتدوين الزات تروحوا تدار كابيني التلفزيون اد تفهم هذا الديريكت اد فهم ذا كيني ويبغى تستولى ذيك مرحبا يس ويبغى ادي ولي كان مرحبا يس دواكين يبغى غاون تدينا دي الصباح كاينين اكون جا ديال الخير لهنا اكون تملينا دي تدوين يدي تدون ما يبغى ربي ارتفع